السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك، يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا، قل انتظروا إنا منتظرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بیل و برات و براہندگ و مئے کس و عزیز، مئے شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ حجت تمام بوتا۔ اے خبرے کہ ہرچی کہ اللہ رسول گوشیت، آ خبر حق و راستیں خبر۔ گڑا اے خبرانی کہ حق و راستی ثابت و پدریں، اے مشرک و اے کافر و اے منافق پارٹی چیئے وداری ایں پہ ایشانی زورگ ءِ خاطرا؟ کجام حالت آیانی سرا بیئے گڑا آ اے خبراں قبول کن؟ هل ينظرون إلا أن تأتيهم الملائكة؟ زانا آیانا ہمے خبرے وداریں کہ آ ہما وقتی ایمان کارنت کہ فرشتہ بیاینت و آیانا گٹا بگر۔ فرشتہ گوں آہانی گرزاں بیاینت و آیانی دیما بوشتنت و چست کنن گرزاں کہ ایمان کارے بجنان یکے۔ ہما وقت بوشن کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مطلب اشی کہ آ وقتی کہ موتا وتی گندنت گڑا باور کننت، ایمان کارنت، بلے درد نہ وا آ ایمان۔ آ وقتا دگہ تچگ ءِ راہے جاہے ہم نہ بی پرایاں۔ و دومی، أو يأتي ربك، ایمان کارنت ہما روچا کہ قیامت روچ بیت و اللہ رب العزت دربارا ثانی و موجود بنت و گندنت کہ اللہ رب العزت قدرت ظاہرا۔ ما گو قیامت نبی آہیں، قیامت بوتا۔ ما گو ما زندگ نہ بیں، ایشی ما زندگ نوشیں، اے مئے حالت۔ گڑا آ دمانا ہم ایمان کارنت، ایمان قبول کننت، گوشن ہاں، ہاں، بس ایں، توبہ ایں، تو چے توبہ ایں؟ أو يأتي بعض آيات ربك۔ انچیں ٹک و پدریں نشانی کہ آئی دیما عاجز ببن یا ہما آیت و ہما ٹک و نشانیا کہ بگندن، گڑا ایمان قبول کنن۔ چونکہ روچ چہ روچ ایرشت گورا پدا برترگ۔ سے صورت، یا ہما وقت کہ موتا وتی گندن، و اگر اے موقع اش مرسی تو ہنچ و ہنچ چہ دنیا یا براونت، گڑا قیامت روچا۔ و گندنت کہ تمامیں حکم و فیصلہ اللہ جند ذاتیگ۔ یا کہ دنیا ءِ تہا ہمے حالت ءَ بگندنت کہ روچ چہ رودرہت ءَ دراہت و شت، پدا چہ روبرکت ءَ پیداگیں۔ تو اللہ فرمانے کہ اے چیزا کہ گندنت باور کننت۔ ہاں، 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 ہنچیں، ہنچیں۔ بلے چہ فائدہ؟ یوم یأتی بعض آیات ربک، وقتی کہ اللہ ءِ قدرتانی لہتے نشانی بے، لا ينفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل۔ اگر چہ اے نشانیانی آیگا پیسر کسے ءَ را کہ ایمان نہ بوتہ، گڑا اے نشانیانی آیگا و رند ایمان آئی دردا نہ وا۔ لا ينفع نفسا ایمانها، گڑا اے وقت ءَ آ کسارا آئی ایمان فائدہ نہ دنت کہ لم تکن آمنت من قبل، کہ چہ اے نشانی ءِ آیگا ساری و پیسر آئی ایمان قبول نہ کرتہ و آئی نیکیں ہم قبول نہ بنت۔ اگر پیسرا نیکینی نہ کرتہ، پیسرا نماز نہ ونتہ، نوں کہ گندی ٹک نوں شروع کہ اللہ اکبر، بلے توبہ، توبہ، نوں نہ، نہ آئی ایمان قبول، نہ آئی اعمال قبول۔ بلے اگر ہنچین کسان کہ آیاں چہ اے وقت آیگا پیسر اللہ ءِ ذات و حکم و فرمانانی سر یقین و باور بوتہ و ہما وتی یقین و باور بنیاد سرا آیاں اللہ ءِ بندگی کرتہ، پہ اللہ ءِ حکمانی پورا کنگا، پہ نماز، پہ روچگ، پہ ایدگہ اعمال صالحہ، پہ ذکر و تسبیح، پہ نیکیں مردمانی دست گرگ، پہ مردمانی کارا آیگ، پہ مردمانی سکیانی دور کنگ، پہ مردمان آسانی پیدا کنگ۔ اے کاری اگر اولا کرتگاں، نوں کہ قیامت نشانی کاینت، اے انگت ہما کاران کن، انگت ہر فائدہ۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ہمے اطلاع رسگی ایں کہ اے مردمانی حال و بود بدل نہ بی، اے ہمے پیم روانت، روانت، ختم بنت، گار بنت۔ و آیانی کہ نصیب ایمان ہست، آ کایاں۔ ہمے بے ایمانی سبب ات کہ خاص پہ کلمہ لا الہ الا اللہ بنیاد سر گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ جنگ و دعوا پاد اتتن، لشکر سر لشکر۔ ہر روچ تیاری، چیئے تیاری؟ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ تیاری۔ ایمان نیارگ سبب ات، ایمانش ببوتیں اے کارش نہ کرت۔ ایمان ات کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ و عمر فاروق، خلفائے راشدین، تمام بزرگوار، تمام صحابہ کرام، تمام مہاجرین، تمام انصار، ہمے ایمان بنیاد سرا وتی ساہش دست دلایت وشت۔ اللہ رسول دیما نہ آیانا مالے ہست نہ جانے۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم جندارا نہ پہ آیانی وتی ذات خاطرا، نہ آیانی مال حاجت ہست، نہ آیانی جان۔ بلے اللہ مخلوق ہدایت آرگ طرفا، اللہ حکمانی دنیا تہا تالان کنگ خاطرا، بنی نوع انسان را کلمہ لا الہ الا اللہ گورا آرگ خاطرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم را آیانی جان و مال کار ات و آیاں ہمے مقصد خاطرا وتی جان و مال مدامی ندر کرت۔ بلے اے دومی طرف اے ہم ہست ات۔ پہ جنگا لانچت اتش، تیار ات۔ ایمانش نیاو، جنگش کو۔ یا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیرانی و رند بازیں مردمی مرتد بو۔ بغیر حجاز مقدس مردمان، مکہ مکرمہ، مدینہ منورہ و ہمے حدود مردمان، کش و گورانی مردم، یمن، شام، اطراف، دیگه آ دیگه۔ بازیں دمگانی مردم پدا مرتد بوتاں۔ چیا کہ ایمانش انگت قوی نہ ات۔ پدا اللہ رب العزت ءَ ہما ہمت و ہما عزمت سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ زہم ءِ چیرا صحابہ کرام آناں دا۔ آیاں ہما رنگ و ہما ڈنگے کہ گوں اللہ ءِ رسول ءَ ہمراہداری کرتت، ہما شکلے، گوں ہما جذبہ و گوں ہما واہگا، ہما پیم دیما دراتاں۔ پدا ہما فتنہ تا روچ مرچی اللہ رب العزت ءَ گار گور کرت و نسل پہ نسل ایمان آ ملک و دمگانی تہا محکم و مضبوط بوان بوت و تا آخر انشاءاللہ کہ اللہ ءِ علم و قدرت بی۔ قل انتظروا انا منتظرون۔ فرمان کو، هل ينظرون الا ان تأتيهم الملائكة۔ اے سئیں حالتانی آئیگ ءِ وداری ایں، گڑا بگوش ہر انتظار کن۔ قل انتظروا۔ بگوش ما ہم انتظار کنیں، ما ہم انتظار ایں کہ اللہ رب العزت آ روچان کاریت و پہ شما دگہ راہے پشت نہ کپیت بغیر ایشی کہ اللہ ءِ قہر و غضبانی شکار ببیت۔ گوں ہمے دانکا مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ تعالی کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.